السلام علیکم، سرائیکی سنگت وسیب تے خوش آمدید۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے بٹن کوں دبیسو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙی تک بآسانی پہنچ سکے۔ السلام علیکم دوستو، بھراوو، سڄݨو، وسیب واسیو، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی سنگت وسیب تے ایندے نال میں ہاں ساجد ارمانی۔ اڄ اساں کلام گھن کے آئے ہیں شاکر شجاع آبادی صاحب دا۔ سئیں لکھدن کہ تیں ڈھول روائے میں رو پئی ہاں، ہک رات تے بھانویں سال رنی۔ میں آپ رنی، رخسار رنے، میݙی ہر ݙسکی میݙے نال رنی۔ میں اولے گھن گھن روندی رہی، میں منہ تے سٹ کے وال رنی۔ پچھ شاکر حال اے چنری توں، پچھ شاکر حال اے چنری توں، جیڑھی بݨ میݙی بھائیوال رنی۔ ایندی فرمائش ساکوں کیتی ہے علی خان سکھاݨی، تحصیل پروآ توں۔ علی خان، اساں تہاݙی فرمائش پوری کر چھوڑی ہے۔ آپ وی سݨسو، سڄݨاں کوں وی سݨیسو تے شیئر ضرور کریسو۔ وسیب واسیو، اگر کہیں دوست دی فرمائش ہوندی ہے تاں تلے ساݙا واٹس ایپ نمبر لکھا کھڑے، اوندے تے بھیڄیسو، ضرور پوری کریسوں۔ وسیب واسیو، دعا ہے کہ اللہ تعالیٰ اساں ساریاں کوں اپݨی حفظ و امان اچ رکھے۔